حضرت ثابت بن قیس اس فقہ دی، جیندے اللہ نے اپݨے خاص خاص ٻانھیں کوں نوازے۔ نظیر وچ ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ دا واقعہ وی پیش کیتا ونڄ سڳدے۔ حضور نبی کریم علیہ الصلوٰۃ والتسلیم اونکوں فرمائے نے، ثابت، کیا توں ایں ڳالھ تے خوش نہیں تھیندا، تیݙی زندگی قابل تعریف ہووے، شہادت دی موت ہووے اور بہشت وچ داخل تھی ونڄے؟ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ دا فرمان ہے، ثابت رضی اللہ تعالیٰ عنہ جنگ یمامہ وچ شہید تھئے۔ حضرت ثابت دی ہک بیٹی دا بیان ہے، جب آیت اتری ہے، اعوذ باللہ من الشیطان الرجیم، یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ سبحان اللہ۔ ایمان والے، نبی دی آواز تے اپݨی آواز کوں بلند نہ کرو اور آپ کوں اس طرح نہ پکارو جس طرح تساں ہک ٻئے کوں پکریندے وے، ورنہ تہاݙے عمل ضائع تھی ویسن، تہاکوں شعور وی نہ تھیسی۔ حضرت ثابت دی بیٹی دی فرمیندی ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ثابت بن قیس کوں نہ ݙٹھا۔ ثابت بن قیس گھر وچ کمرے دروازہ بند کر تے ٻہہ ڳئے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم ثابت دی خیریت معلوم کرݨ واسطے بندہ بھیڄے۔ تو ثابت نے عرض کیتی، میری آواز بلند ہے، میکوں ݙر لڳدے اللہ دے نبی دے سامݨے میری آواز اگر بلند تھئی، میرے عمل برباد تھی ویسن۔ میں اس واسطے گھر کمرے ٻہہ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، کوئی نہ، کوئی نہ، ثابت، توں نویں جو کہنے، تیرا جیوݨ، تیرا مرݨ بہتر ہے۔ سبحان اللہ۔ آیت پاک اتری ہے، ان اللہ لا یحب کل مختال فخور۔ اللہ ہر مغرور، شیخی مارݨ والے کوں پسند نہیں کریندا۔ تے ول حضرت ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ مکان دروازہ بند کر تے ٻہہ ڳئے تے رووݨ ٻہہ ڳئے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے ثابت کوں نہ ݙٹھا، اوندی خیریت معلوم کرݨ واسطے بندہ بھیڄے۔ توں عرض کروا بیٹھے، یا رسول اللہ، میکوں جمال محبوب ہے اور اپݨی قوم دی سرداری وی محبوب ہے، لہذا میں تے ݙر لڳدا متاں مغرور شیخی مارݨ والا نہ تھیواں۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، ثابت، توں مغرور وچوں کائنی، تیرا زندہ رہݨ ای تعریف دے لائق ہے، موت وی شہادت دی ہے۔ سبحان اللہ۔ بہشتی ہیں توں۔ ہاں، ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی فرمیندی ہے، میݙا ابا والد جنگ یمامہ وچ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ دا ہمراہ ہا۔ یا مسلمان اور مسیلمہ کذاب دی فوج وچ زور دی جنگ تھئی ہے۔ مسلمان دے پیر اکھڑ ڳئے تے ثابت اور سالم مولیٰ ابو حذیفہ نے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، اساں جنگ وچ ہوندے ہاسے، اساں ایویں نہ پچھوں تے تھیندے ہاسے۔ پر ݙونہاں نے گھوڑے ڄما تے آخر دم تک لڑدے رہے۔ سبحان۔ شہادت دا جام نوش فرمائے۔ ایں جنگ وچ ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ دے جسم تے ہک بہترین زرہ ہئی، ہک مسلمان ہے، اوندی لاش دے کول آ تے زرہ اتاری ہے۔ اور کہیں ٻئے مسلمان نے خواب ݙٹھے، ثابت پیا فرمیندے، ارے شخص، میں تیکوں وصیت کرینداں، خبردار، خواب دی وصیت سمجھ تے ضائع نہ کریں۔ کل میݙے شہید تھیوݨ دے بعد ہک مسلمان میݙی زرہ اتاری ہئی۔ اوندا مکان آبادی دے آخر تے ہے۔ اوندے خیمے دے کول ہک لمبی رسی وچ گھوڑا ٻدھا ہے۔ اس زرہ تے ہک ہانڈی رکھی ہوئی ہے اور ہانڈی دے اتے کچاوا ہے۔ توں خالد بن ولید دے کول ونڄ تے اونکوں آکھیں، او زرہ کہیں آدمی کوں بھیڄ تے منگوا گھنے۔ جب تساں مدینے وچ ونڄو تو اللہ دے محبوب دے خلیفہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کوں ونڄ آکھائے، میݙے تے اتنا قرضہ ہے اور میݙے فلاں فلاں غلام ہی آزاد ہن۔ او آدمی حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ کول آیا، اونکوں اپݨا خواب سݨائے تے ابوبکر صدیق نے آدمی بھیڄا، او زرہ منگوا گھدی۔ ول حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کوں خواب بیان کیتے۔ تو ابوبکر صدیق نے وی خواب دی وصیت جاری فرمائی۔ ثابت دے علاوہ اساں کوئی ایہو جیہاں شخص معلوم نہیں جیندے انتقال دے بعد خواب دی وصیت کوں جاری کیتا ڳیا ہووے۔ حاصل کلام ہے، خواب دی وصیت تے عمل کرݨ تے خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اور آپ نے رفقا ٻئے صحابہ نے ایں خواب تے اتفاق وی کیتے اور وصیت وی کیتی۔ سبحان اللہ۔ سچائی دا قرینہ امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ، امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ، امام مالک رحمۃ اللہ علیہ، میاں بیوی دے وچوں مدعی دے قول کوں جو اوندے واسطے مناسب ہے، اوندے سچائی دے قرینے کنے من گھندے ہن تے خواب دی وصیت بدرجہ اولیٰ منݨی پوسی۔ اسی طرح امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ دعویدار دیوار دا قول من گھندے ہن، جبکہ اوندی طرف اٹاں اور رسیاں پیاں ہون۔ ایندے علاوہ اللہ تعالیٰ نے شوہر دی قسم قرینے دی موجودگی عورت تے حد جاری فرمائی ہے، کیونکہ خاوند دی سچائی دی او وݙی دلیل ہے۔ ایندے علاوہ قسامہ وچ دعویداریں دی قسمیں تے قرینہ قتل دی موجودگی وچ ملزم کوں قتل کیتا ونڄ سڳدے۔ اسی طرح اگر کوئی سفر وچ انتقال کرݨے والے ݙو غیر مسلمیں کوں وصیت کر ونڄے اور انہیں دی خیانت دی وارثین کوں خبر ہو ونڄے تے وارث چرائی ہوئی چیز تے قسم کھا تے اوندے حقدار بݨ سڳدن اور انہیں دی قسم وصیت کرݨ والے دی قسم کنے اولیٰ ہے۔ اے ہن خواب دے، اچھے لوگوں دے خواب اور اوں تے شریعت دے مطابق عمل کیتا ونڄݨ۔ دعا کرو اللہ تعالیٰ آمین، آمین۔ سمجھݨ تے عمل۔ آمین ثم آمین۔ اللہ آمین۔ اللہ آمین۔ اللہ آمین۔ اللہ آمین۔ اللہ آمین۔ اللہ آمین۔ اہل حدیث دے نماز جنازہ۔